آپ انچو تیز بیتا نا، آپ گڑ گڑ نالے دپ بیتا۔ ہمے اندازہ آپ اتکا۔ نی چوکا گھبراٹ اتکا، گوشی اما لوگ ترکے گا درا۔ ما پاد ایر کتا آپا، ما انچو سیٹ کتا، انچو ما آپا بیتگا۔ اے اندازہ ما آپا بیتگا، نی چوک یک یک کشتگا۔ اے کہ آپا پر بیتا، دومی روچا سجیں دیوال کپگا شروع بیتگاں۔ نی ما وتی جنریٹر آورتا کرایہ سرا، ادا چہ آپ کشتگاں۔ سئے رندا ما اشی آپ کشتگاں، بلے انگا مئے دیوال کپتگاں۔ اے لوگ کہ منی پشتا ظاہر ایں، مرچی ہشت روچ ایں لوگ مردماں آ سرا لوگے توکا آں۔ آ لوگا نہ کھڑکی پر، نہ دروازگ پر، نہ لیٹرین سہولت است۔ اودا ہچ نیست ایں۔ شو اندازہ بجنے کہ آ کجا عذابی توکا زندگی گوازینگا۔ مئے اولی روچ کہ ما گوادر سٹی ءَ شتگیں، اولی روچ ءِ توکا ما دیستا کہ آ اودا ہما لیول آف ڈسٹرکشن ءَ سک بازیں۔ پدا ہما روچ ءَ مئے روگ ءِ مقصد بھی ہمے بوتا کہ تاکہ تو یک جاگہے ءَ نہ روئے تو نہ زانے آ اودا چے بوگ ءَ۔ ما یک یک لوگ ءِ تہا شتگیں، ہما یک یک لوگ، گوادر سٹی سکیں مزنیں سٹی یے، صرف سٹی کور کنگ نہ بوتا۔ گوستگیں 10 روچ ءِ توکا مئے مسلسل سروے بھی بوتا و سروے اش گوما ہوار ما مردم بھی انٹرویو کتگاں، مردمانی حال احوال کتا کہ مردم چے سرپد بوگایاں۔ و ہمے روچ کہ ما شتگیں، ہمے روچ جند ءَ گوادر سٹی آفت زدہ قرار دیگ بوتا، بلے آفت زدہ قرار دیگ اش پد ما ہچ وڑیں ایڈمنسٹریشنے نہ دیستا۔ و لیول آف ڈسٹرکشن انچو باز بوتا کہ ہزاراں مردماں لوگ بے لوگ بوتگ۔ ما ریسٹ ہاؤسانی تہا شتگیں، ما مسیتانی تہا شتگیں، ہمے وڑیں مردم بھی ما دیستا کہ آ کہ استے اسکول و کالجانی توکا فی الحال ءِ واسطہ گزر بسر کنگ، آنی لوگ دراہ شتگاں۔ و پدا کہ ما وھدے جیونی ءَ رویں و سربندن ءَ رویں، پدی زر و اے جاگہاں رویں، ادا ما چاریں کہ ہزاراں مردمانی روزگار کہ استے آ ختم بوتا، ہلاس کنگ بوتا۔ و آنی گپ و تران ہمے بنت کہ اگر مارا سما بوتیں کہ اے وڑیں سیلاب آیگیں، گڑا بگندے ما وتی ہمے روزگار بچائینت کتگاں، ہمے کائک کہ آپ ءَ بڈینتگاں، ہمے بچائینت کتگاں۔ و بازیں ہما کہ چے بنتے، دریا ورد بنتے، اے ہمے سیلاب اش پیسر ای رواں دریا ءَ، و ایشانی ہچ خبر بھی نہ کپی کہ کجا آیاں۔ ایشانی ہما کہ مردم استا خاندان والا سک پریشان با اے ٹائم ءَ کہ کسیں بلائیں سیلابے اتکا و مارا ایشانی گوما حال احوال بھی ہچ بوگا نہ۔ گڑا ہما لیول آف ڈسٹرکشن انچو بازیں کہ ما سرپد بیں کہ اے آفت زدہ قرار دیگا شو، سرکاری و دگہ ہمے ادارہانی راشن دیگا شے لیول آف ڈسٹرکشن ختم کنگ نہ بیت۔ انچیں مردم بوتا کہ ما جست کتا کہ اے شما زندگی ءِ قابل بوت کنے کہ شما پدا وتی لوگ ءَ بست کنے؟ گوشتا کہ نہ، مئے کرا اکا ہچ وسائل نیستے کہ ما پدا لوگ ءَ بست بکناں۔ و انو بس اگر ہستے گڑا یک زمینے ءَ۔ منی ہیال ءَ مئے کرا اگاں کسانکیں ہورے بہ بی، آ سیلاب ءِ رنگ ءَ کئے۔ پرچہ کہ مئے کرا نظام نیں کہ آب ءِ نکاسی کنگ ءِ یا کہ آپ ءِ سیوریج کنگ ءِ، درائگ ءِ راہ کشک نیں۔ حالانکہ ما سئے نیما دریا ءِ تہا ایں، تو مئے کرا آپ باید مداری۔ بلے آپ کہ استیں در نئے۔ نی گوستگیں بھی یک سیلابے بیتگ ءَ، آئی ءَ بھی ہمے رنگ ءَ کتگ ءَ، بلے ایشی ءَ مارا گیشتر ترسینتگ ءُ گیشتر بیم داتگ ءَ کہ اے بس کنگ ءَ نہ۔ اور ہمے اکثر کہ استیں مئے گوراں ہور ءِ دوران ءَ زمین چنڈ ہوں بی۔ نی ما ہمے ترسا بیتگیں کہ استیں اے ہورا کہ لوگ انچو ٹائم ءَ انچو کلاک کہ استیں میسیتگاں، ادا کسے زمین چنڈے مہ بی، زمین چنڈ بی گڑا درا زمین بوس باں۔ اے روڈ کہ دوئیں نیمگ گوادر چونا بند ایں، باقی کہ مزنیں روڈ کہ بندگ بیتگاں، گوادر جند جال ایں، کل ہی توکا ایں۔ پیسرا کہ ہور ہار بیتگاں، گڑا آپ در اتکگ دیم پہ دریا شتہ، دوئیں نیمگ دیمی زرا و پدی زرا شتہ۔ بلے نی کہ ہمے روڈ بستہ و نی آپ روڈ سرا چی ہم کئیت لوگاں توکا و لوگانی کہ آپ استاں ڈنا در نیاں۔ نی مہلوک مجبور بیتگاں کہ آ روڈ ءَ بپروشاں و آپا راہ ءَ پچ بکناں، داکہ دریا ءَ بروتیں۔ بلے انگت اے کار مطلب پوری ءَ نہ بیتہ و انگت مہلوک آپ ءِ تہا۔ سیلاب اش پد چے چے مسئلہ است نوں؟ سیلاب کٹے ہفتگے بی نوں چے چے مسئلہ است شمارا؟ چے؟ ما اے ورگ نے نا۔ ورگ نے؟ اے ورگ نے نا، بزگیں ماشی۔ پیسرا ورگ چون اڈ دات؟ ورگ ما آرتا، پیسرا آرتا بیتا، پیشکان شتیں، ہران سرا آرتا، نی ما ہر شت نہ کناں۔ ہاں۔ مارا چوشیں سہولتیں اولاک نے، مارا چوشیں سہولتیں گاڑی نے۔ سیلاب ءَ چہ پیسر بھی مئے زندگی ہمے پیم بیتا، ہمینچو کہ سیلاب نہ بیتا، بیتا ہمے گریبی، بزگی، بے روزگاری، بے آپی، بے لائنی، ہچ مئے کرا سہولت نہ بیتا، ہچ۔ سیلاب پورا ہمے شپ ءُ روچ، دو شپ دو روچ کہ ہور بیتا، نہ مئے کرا ورگ بیتا، نہ راہ بیتا، لوگ مئے سجو 3 3 4 4 پٹا، 6 6 پٹا آپا بیتگاں، نہ کہ مئے کرا ورگی سہولت بیتا، نہ لائن بیتا، نہ کہ زرے بھی اللہ شکرے، مئے چوکان پتروں روزگار کناں نی، زر بھی کٹانی و ما یک روچے پچیں دگہ ماہے ماہے بندیں۔ ہما وام کنے کاریں، وام بھی راہ بند بیتا، سیلاب سجیں آپ بیتا، ملک بند بیتا۔ کا کٹانی راہ، مئے چوکانی پتروں کٹانی، کٹانی راہ بند نا۔ ہاں۔ نی شکر اللہ، نی مئے چولا برو بچار نے، آرت ستلا آرت مان نے، دانے کا دان مان نے، شکرے کا شکر مان نے، انسان می نگن سیاچا واسطہ شکر لوٹی، نگن واسطہ آرت لوٹی، ای کہ دوئیں نیستا انسان نوڑا نہ میری۔ غریب ما بلوچ وتی زندگی ہمے بزگی سیاچا اشکے نگن سر گوازینی۔ بلے ہمے سیاچا نگن بھی انی نہ ملگا اے توپانا چہ رند یا اورگ رند گروکا چہ رند۔ لیڈر وتی کرا بلائیں بلائیں چی داگینا جم کنا نا۔ بلے ما غریبانی ہمشی کلوے 2 کلو روں زیرا ہمے روچا گزارے کنا، آدگہ روچا روں کار کنا، پدا کلوے 2 کلو زیرا۔ آپ نے مئے کرا۔ آپ لائن کنکشن چنچو سال ایں، 14 سال ایں کہ من سیر کتا ادا اتکگاں، ادا آپ لائن کنکشن نہیں، مئے کرا آپ نے یک چمبرے 5000 کلدار، 5000 کلدار 20 کلو گونی دان انی رسگنا۔ یہ 5000 غریب دان بکن، لاپ بکن، اگا آپ بکن، بلے انسان وہ ہمیں آپا الار کتا، آپ نے مئے کرا، نل نے مئے کرا۔ اشکا اوٹ والا وتی اوٹاں زیرا رو، مئے واسطہ ہچ نہ کناں۔ یک چیزے بھی کہ فزیکل ہرچی ڈسٹرکشن بوتا، پدا دومی چیز مینٹلی آ چکا سفر کنگا بوتگا، ما ہما چیز دیستا۔ مینٹلی یعنی یک مردمے بھی منا دیستا کہ آ اسٹیبل بہ بی، پوسٹ ٹرامیٹک ڈس آرڈر درستاں را بوتا، ڈپریشن ءِ درا بازیں مردم شکار بوتگا، یک لوگے یا روزگارے آئی اش پلگ بیتے، آ کجام لیول ءِ توکا بیتے۔ او پیسرا اے اولی رند نہ، اے ہمے مردم بوتگاں کہ پیسرا ما سی پیک روٹ کی بوتا، ایشانی لوگ ہمے جاگہ بوتگاں، اے ہمودش گلینگ بوتگاں، در کنگ بوتگاں، ایشان وڑے نہ وڑے وتی واسطہ کسانیں کسانیں لوگ بستگ، گوادر سٹی ءِ توکا اتکگاں، مرچی ہمے لوگ بھی آپا برتگاں۔ و بازیں انچیں مردم ما دیستگاں کہ گوستگیں سیلاباں آ ہما وتی پیسرے لوگ و جاگہ یلہ داتگاں، دگہ جاگہ اتکگاں، بلے مرچی ہما جاگہ ہما لوگ بھی آپا شتگاں۔ مارا افسوس بیتے کہ مستریں افسوس ءِ گپ ایش کہ گوادر ءِ مردم سرپد نہ بوتگاں کہ چی بوگا ایں۔ پرچا کہ اور و دو روچ ءَ بوتا، بلے ہما اورش پدئے ڈسٹرکشن سک بز بوتا۔ مردمانی گیشتر گپ ہمے بوتا کہ اور ءَ بلکہ مئے لوگ نہ پرینتگاں، بلے اورش پد ہما آپ کہ مئے لوگانی تہا جمع بوتا، سیوریج سسٹم کہ نہ بوتا، ہمائی ءِ وجہ شہ مئے لوگ کپتگاں، ہمائی ءِ وجہ شہ ما انوں بے لوگیں۔ ما گو ادا ما ہرچی گوزگا بیتگاں سورگ دل گراؤنڈ ءَ۔ سورگ دل گراؤنڈ ءَ ما گوزگ ءَ چراں ادا نوکیں استیں گراؤنڈ ءِ دیوال ءَ بنائینگ ءَ، پدا اے پوریں فیلڈ ءَ شر کناں۔ بلے اے کہ دیوال ءِ اڈ کنگ ءَ بیتگاں، کنڈ کیشاں جتا، آپ ءَ پریں۔ پٹے جتا، آپ ءَ پریں، ما وا حیران بیتاں۔ شرے پٹے جتا، آپ ءَ پریں، اشی مطلب اش اگر چیزے سال ءَ رند، گڑا اے پوریں پٹی ءِ جند آپ بی۔ نی ما ہما زمانگ ءَ کہ جی ڈی اے استیں، ڈی جی ءَ مائی گوما دوچار کپتگ اتیں، ملاقاتے کتگ ءَ، ہمے یک روچے انی لکھتگ ءَ بہ ہمے کوہن یاداشتے میٹنگ ءَ چو دیم پہ دیم ءَ نشتگ اتیں۔ دریاورد گوما ہوار اتاں، کماش اتاں، کسان عمرے اتاں۔ گڑا ما آئی ءَ را جست کو کہ اولڈ سٹی استیں، ایشی ءِ بارو ءَ شمئے ایکشن پلان چی ایں؟ شما چی استیں کنگ لوٹ ئے ایشی بارو ءَ؟ شمئے ترجیحات ءِ توکا ایشی ءِ پوزیشن کجام درجہ ءِ توکا ایں؟ گڑا آئی ءَ درائینت کہ مئے پالیسی ءِ توکا اولڈ سٹی مان نیست ایں، اولڈ سٹی ءِ مردم مان نیست ایں۔ ظاہر ایں مردمانی سرا جاگہ مانا دار بی نا، سرا وت وائی مانا ہی ہوتا ہے۔ تو آوشی مئے مسئلہ نہ ایں۔ یعنی کہ ای ہما شروعاتی زمانگ ءَ چی آیانی استیں ترجیحات آنی توکا ای مان نے۔ من دستا نہ بی۔ من جوڑ کو نہ کن، من چے من وتا چے ہچ نہ گندگا آیاں۔ من کٹو کمائینو، شکر اللہ کا کہ نے، من شپ شام روچ سوارگیں۔ من کجا چکانا لوگ بندا۔ منی مامشی منی چوک لون ٹوش کو چو پریشان ہے۔ شی اما چے کنے؟ من گو چے کنے؟ یا گپ ہمشی لوگا باکا۔ بلے پٹ سر نندے۔ دگہ راہی نہیں۔ دگہ چے کنے؟ ایشی باکاں پٹ سر نندے، ایشاں ورے۔ ایشاں ورے ختم باں۔ پدا رودا دستا کنے، اللہ شکر رب، اللہ کے سائے پردگا بکن۔ مئے واسطہ دبی نئے، مئے واسطہ بلکن گنتریں، سریں گوادرا چہ گنتریں۔ ادا چہ ہم چی سر کا جان سی پیک روڈ ہیں۔ آ سائیڈ دبی ہیں۔ باقی آئی وجہ ہے چہ مرچی مئے پوریں مخلوق پجتا کہ یا آسرا دھرنے یہ برز کتا۔ مرچی ادا مخلوق ہزاراں سال ساری ادا چہ آباد ہیں، ادا چشیں آپ جمع نہ بوتا۔ یہ سی پیک روڈ وجہ ہے چہ، یہ روڈ برز کنگ وجہ ہے چہ مرچی پوریں مئے بلوچ راج بزگیں، بلکیں ادا ہزارانی کچا لوگ زیر آپ انگہ شما تک بھی گندگا ہے کہ مردم در پہ دراں، چیزے وتی ہمسایگانی لوگا، چیزے وتی سیادانی، چیزے وتی وارثانی لوگا ہمودا کپتگاں و در پہ در زندگی گوازینگا۔ انگا سرکار طرفا چہ ہچ کمک نہ اتکا۔ یکے اے روڈ، ایئرپورٹ روڈ بنائینتا مزن، دومی سی پیک والے وتی روڈ بنائینتا مزن، آئی ءَ باقی دریا بستا وتی سجوا کہ سی مردم کہا کہ ما گوادر کتا لندن، گوادر لندن نہیں، گوادر لیاری ءَ چی بھی گنترے، انچو بنائینتے کہ نی ایشی ءَ چی بہترے کہ ایشا مرچی چنت صد سالیں پاکستان، 70 سالیں پاکستان حوالے، اے سیوریج نظام کچھ لندن تو بنائینتا، لندن ءَ سیوریج نظام دانا نہیں۔ لندن توکا سیوریج نظام بیگ لوٹی نا۔ چونایا پاکستان ءِ کہ ہمے فیک میگا پروجیکٹ است، ایشا گوادر ءِ جندے مردمانا ہچ فائدہ نہ داتا۔ ایشا شا گیشتر مردمانا نقصان رستا و مردم انو بھی میگا پروجیکٹ اش پیسر اور انو بھی ہما ڈیلی ویجز یا ہر روز روزگار سرا وتی زندگی ءَ گوازینگا، مزدوری کنگا یا۔ بلے مرچی ہمانی ہما مزدوری بھی پلگ بوتا، مرچی ہما مردم کہ آنا لوگی بوتا، ہما لوگ بھی آنش پلگ بوتا، ہما روزگاری بوتا، روزگار بھی پلگ بوتا۔ اے چیز ءِ جند ءَ کہ ما چاریں، ما گندیں کہ گوادر سٹی ءِ مردمانی تہا، مطلب، او بلوچستان ءِ دگہ دمگانی مردمانی تہا ہچ فرق نیست۔ پدا ما چاریں کہ دو گوادر سٹی آں، یک گوادر سٹی ہمائیں کہ آئی ءِ ہما بیچزانی توکا پاکستان ءِ ایکٹر کایاں، کرکٹر کایاں، فوٹو شوٹ کناں و آئی ءِ ہما کرکٹ اسٹیڈیم ءِ ایستھیٹکس آنی سرا بلا بلائیں گپ بیتے۔ بلے ہما مردم مرچی بھی ما گندگ ءَ بوتگیں کہ بیچانی سرا واک کنگ ءَ بوتگیں، بلے ہما مین سٹی، ہما لوگ، ہما جامنند نیٹو کہ ہما دردش گوزگ ءَ بوتگ، آنا ہچ پرواہ نہ بوتگ۔ اے گوستگیں 10 روچ ءِ توکا بلکہ آنی واسطہ موسم سازگار بوتا، آیان بلکہ ہمے بھی گوشتگ کہ گوادر سٹی ءِ ویدر سک شر ایں۔ بلے ایز کمپیریٹیولی اگر ما چاریں گوادر سٹی ءِ ہما مردم کہ استاں، آ یک بزگی یا زندگی گوازینگا۔ بازیں انچیں ما مردم دیستگاں کہ شما پورٹ ءِ جند دیستگ کہ اے پورٹ شمئے نام ءِ سرا جوڑ بوتا، گڑا آ گوشاں کہ اناں، ما پورٹ ءِ جند تننگہ ودی نہ دیستا، ما اگر گندگا ایں کو یک دیوالے گندگا ایں، او ما گندگا ایں گڑا ہمے سیکیورٹی فورسزاں گندگا ایں، دگہ ہچ گندگا نہ ایں۔ و گوادر سٹی ءِ جندے مردم ما محسوس کتا کہ ہما ڈیلی ویجز آنی کہ روچ ءِ مزدوری بوتا، آ بھی ختم کنگ بوتا۔ ہما دریا کہ آنی روزگار بوتا، مرچی ہر ٹائم ءَ کجام ٹائم ایشانی دل لوٹی، ہما ٹائم دریا بند کناں۔ دریا کہ بند بیتے، روزگار بھی بند بیتے مردمانی۔ ٹرالنگ ءِ ہما نظام استے، آ انگت استے۔ ہما مردم کہ آنی گوستگیں پیر و کماشانی روزگار ہمے چہ ماہیگیری بوتا، آ مرچی ختم بوتا، آ مرچی وتارا ہچ جاگہ گندگا نیاں۔ ہما کہ بگندے میگا پروجیکٹ ءِ نام ءِ سرا بلین زر گرگ بوتا، بلے ہمے بلین زر انش گوادر ءِ عام مردم تو کم موو کنے، سربندن ءَ روئے، پشوکان ءَ روئے، آ اودا پراپر ایجوکیشن سیٹ اپ نیست۔ ما بازیں مردم جست کتگاں کہ شمئے گونڈو گڑا نہ واناں، گوشی وانگ زر لوٹی و مئے کرا زر نیست۔ و ما اگر وانیناں بھی وتی گونڈو ہمکا وانیناں کہ آ سئے وانی، چار وانی، آئی اش پد ما آئی را روزگار ءَ جناں۔ شاہی بازار کہ استیں، اودا منی کسانی گوستا شاہی بازار ءَ، بلے مرچی ما شاہی بازار ءَ رواں گنداں تو مارا گریوگ کئے، پرچا کہ شاہی بازار نہ بیگ ءِ حساب ءَ۔ صرف ایوکا کریمک ءِ ہوٹل بچتا۔ ہمے کنزات گوشی، سلیمان، منا اللہ ءِ راہ داتا، منی لاپ آجیگی، جلدی کن منا وارین، منا گوشی تو صبر کن بلے مردم کایاں، گوشی منا اللہ ءَ نہ بلے مردم کایاں من ترا نی دیاں۔ منا داتگی ٹیم بیتا، دیاں گوشی اڑے چے یل دے بلے رو وا۔ دیاں گو، گوشی برو آتا وا ورگ۔ گوشی آ دپ پچ کو چو، کدی دپ پچ کو چو ترینتی شش ماہ ورگ، چہ یکیں لقمہ یکونگا پورو نبی۔ گیلو عشق سکڑی بھی چی دپا اتکا۔ ات پدا دو سلیمان کرا۔ گوشی منا اے وڑے سئے لقمہ اللہ داتا روچے، تو داتا یکی دگہ منی کجا دو؟ گوشی اڑے شیا بلے بلے رو توکا دے، گوشاں شیا سکڑی عشق بھی وارتگاں۔ ہچ نی۔ حضرت سلیمان ءَ سر سجدہ ءَ کو۔ گوشی من توبہ کو۔ او ما وتی خدا نعوذ باللہ منا کتگاں مردم۔ اے مارا 5 کلو آٹ بدا تو 80 سال تو امبارانی امبار خالی کتگاں۔ اے ترا کیا داتگاں؟ اے ہوٹل دیما لوگ بوتگاں۔ تیاب بوتا، تیاب کرا بوتا، تیاب دیما تو اوش نشتگے سجیں دریا تاپا بوتا۔ نو وا کس نگندی دریائے جندا۔ ہاں۔ او سجہا اے دیما بستا، آ دیم بستا، تو کوا دریا گندے؟ ہچ نہ بوتا۔ نو انگت نو وا چپتے۔ اولا دریا کرا شتگے، مے کٹی بوتگاں شتگے کرا، ہمودا ماہیگی پہ گپتا یکیا۔ ہاں۔ انو چے است؟ انو ہچ نے، انو بند ایں بزاں۔ آ انگا دیمی، انگا پیزر، انگا شتریں۔ اے دیمو انگا کم ایں، ہچ نے۔ چپتیں۔ شاہی بازار، ساری ءَ شاہی بازارے بیتا۔ اودا کستیں مئے دریاوردیں کماشانی جاگہ بیتا، اودا آیانی ہما مچی بیتا، گیدرنگ بیتا، آیانی نشتگاں، آیانی وشگپی بیتا، بجائے کرسیاں آیانی چیرا تگرد پچ بیتا، تگردانی سرا نشتگاں۔ تو یک بلوچی روایتے دیستا۔ ہر دکان دپا چار پنچ کماش نشتا اور دکان ہر کس کہ وتی وڑا روگیں سوداگری کنگیں اور دکان تہا نندوکا ہم کستیں تگردے پچ کتا نشتا۔ مطلب آ یک شاہی بازارے بیتا واقعی۔ زندگی ہمیں کدی وہ سرفرازیں کئے، کدی کئے کئے تے، کدی آ کئے تے۔ یہ چیز شما مذاق لگائیں تے۔ مارا و شمارا سرپد بوگی استیں کہ مئے نصیب و قسمت نئیں، بلکہ ریاست ءِ نیمگ ءَ شما پندلاں، ہما پندلانی تہا کہ تانکہ ما وتی بلوچ جو آئی ءِ تہا ریاست وڑ وڑیں پندلانی سرا صرف اور صرف بلوچ ءَ کشگ ءَ ایں۔ یک نیمگ ءَ کیت مئے لوگانی توکا دور کا، مئے براتاں با، مئے گوار کہ ہما براتانی واسطہ جد و جہد کناں، آیاں بھی جیلا با، آیاں بھی دہشت گرد گوشی۔ ورنائیں بلوچانی لاشاں دور دا۔ ہما مات کہ وتی چکا اے وڑیں تکلیفی ءِ گوما رودینی، مرچی ما گندگاں شمارا، شما یک یک چکا چو تکلیفی ءِ گوما رودینی۔ وتی لنکا ہما ورگا کہ ورگا ہما ورگا وتی چکا را دئے۔ اور آ ودار کا کہ کجام وت بلوچ ءِ ہما بچ کہ آئی ءَ تکلیفی ءِ گوما رودینتا مزن کتا، کم و مزن بہ بی اور آ پلیت بارتی۔ سر، مئے روزگار ہمے دریائے گیں، مئے پت پیرکاں چہ مئے کار ہمے دریائے گیں۔ اے جو سیلاب آتکا، ایشی واسطہ مارا ہچ گوشگ نہ بیتا کہ سیلاب آئے گے یا طوفان آئے گے، شما ترا سیفٹی بکنے یا چون بکنے۔ اے سیلاب کہ اتکا، نی سیلاب توکا، مطلب طوفان توکا ہچ کنگ نہ بی۔ ادا بازیں مردمانی لانچ پرشتگاں، یدار پرشتگاں، کائک پڈتگاں، ادا لکانی بلکہ کل مردم انچیں مردم بیتا بلکہ 30، 40 لاکھ روپے بھی آئی نقصان اتکا۔ ایشانا سر واد بھی لگی، دومی گپ ہمیشہ کہ ایشانا دگہ مردمانی کرا مطلب اس کے وام زیرگ کپی۔ دگہ مردماں چہ سمجھو مدد زیرگ کپی۔ اے مطلب ہمے مردمانی یدار بڑتگاں، کائک بڑتگاں، انچیں انچیں مردم ہستاں کہ آنی کرا نی ہچ نے۔ نی آ برواں یا کہ چندہ بکناں یا کہ مردمانی کرا وام بزیراں، پدا وتارا سمجھو ہما اسٹینڈرڈ بیاراں بوشتاریناں۔ یکے و ادا استیں دریاورد کاریں، ماہی کشی ایں، و دومی استیں بارڈر ایں، بارڈر ءِ توکا استیں کاروبار بیگ ایں۔ مئے کاروبار ہمے دوئیں نا، مئے معاشی ذریعہ ہمیش ایں۔ مردمانی لوگ و جاگہ استیں تاوان بیتا و آ سائیڈ استیں مردمانی یدار و لانچ استیں گوات و توپان ءِ آماچ بیتگاں۔ و دومی گپ اش کہ مئے سرکار ءِ نیما چی مارا ہچ، سمجھو، ساری استیں حال دئیگ نہ بیتا کہ استیں کہ چوشیں توپانے و گواتے پیداکیں کہ ہرکہ وتی استیں ایانا بہ بیت۔ نی مستریں گپ اش سرکار ہمے حال نہ دئیگ ءِ وجہ چی مردمانا گیشتر نقصان بیتا۔ یکے و نقصان بئیگی، دومی گپ اش کہ سرکار حال نہ دئیگ ءِ وجہ چی نقصان گیشتر بیتا۔ یعنی کہ ماہیگیری واسطہ یعنی کہ سرکار ہچ ایکشن زیر کنے ماہیگیرانی سرا، ہچ قانون نے، ماہیگیرانی یعنی کہ توجہ نے۔ باقی تو سی پیک پروجیکٹ چلگا، اشان شمارا فائدہ بوتا یا گیشتر شمارا کسن تاوان رسگا؟ انگت تک مارا تاوان رسگا، ہچ فائدہ نہ بیتا۔ تاوان اے مطلب اے بابت رسگا کہ ہمشانی وجہ چہ ہزاروں جاگہ ما دارگ بہ گئے۔ یک راہ بلکہ نیم گھنٹہ آئی، آئی توکا مارا گھنٹہ لگی۔ اشانی چیکنگ کنگ واسطہ، اشانی چوشن واسطہ، اشی توکا مارا ہچ فائدہ نہیں۔ یک اشانی روزگار ءِ ہما کہ کچ بیتے، یک کائکے بلکہ بہا زورنتے، آئی ءِ بہا زورگ ءَ آیانا 30، 35 لاکھ خرچہ کیتے۔ اور ہما روزگار ءِ جوڑ کنگ ءِ واسطہ آ وتی ہرچی کہ مال مڈی استے، آئی ءَ بہا کناں، ہما روزگار ءِ سرا جننتے۔ پدا ہما روزگار ءِ جند کہ بڈبی اور ہما یک لوگے، یک چھتے استے، ہما کہ بروتے، گڑا من سرپد نہ باں کہ ہما ہزاریں مردم کہ اے چیزش اے گوستگاں، اے پدا کایاں و وتی پادانی سرا اوشتاں۔ بلوچ یکجہتی کمیٹی ءَ گوادر ءِ ہما بازیں دوریں علاقہ بوتگاں، آودا شش میڈیکل کیمپ جتا و آ شش میڈیکل کیمپ ءِ توکا ہما ضرورت مندیں مردم کہ بوتگاں، آہانی علاج کنگ بوتا، آناں چارگ بوتا۔ و ما یک ڈیٹا ءِ سرجم ءَ نوشتہ کتا رپورٹنگ ءِ ذریعہ کہ اے جاگہ ءِ مردم کجام کجام بیماریانی آماچ آں اور آ جاگہ کہ ما شتگیں، ما سروے ءِ بنیاد ءَ سرجمیں علاقہ ءِ ہما سیاسی حالت، سماجی حالت بھی چارتگاں، نوشتہ کتگاں کہ ادا اسکول استے نیستے، بیسک فیسلٹی چون ءَ مردمانی، و مردمانی توکا چون ترس آرگ بوتا کہ ہما نارمل ایکٹیویٹیز، ادبی کار، تنظیمی کار، ایجوکیشن ءِ کار، یک ہما گیدرنگے بھی، سوشل گیدرنگ، آئی ءِ جند پروشگ بوتا۔ و ما ہمے وڑ کامیابی ءِ سرا اتکگیں و مرچی مئے سیمی فیز ایں کہ ما سیمی فیز ءَ پیسر ما کہ ہمے اولی فیز بوتا، ما بلوچستان ءِ توکا گوشت کنے 20 ءَ شہ گیش جاگہ ءِ توکا ما کیمپ جتا۔ کیمپ بھی مئے ہمے یکجہتی مہم ءِ چی بوتا تاکہ ما بلوچستان ءِ سرجمیں مخلوق ءَ بگوشیں کہ گوادر ءِ مردماں شمئے کمک ءِ ضرورت استے۔ و شمارا وتی قوم ءِ وت راج ءِ کمک کنگ لوٹی۔ و مردماں مئے سرا سک باز بھروسہ کتا، ٹرسٹ کتا، و کمک کتا اور ہما کمک ءَ نوں ما دیم ءَ گوادر ءِ مردماں سر کنگ ءَ آیاں۔ مئے سیمی بار ہمیش ایں کہ ما گوادر ءِ ہر جاگہ کہ ضرورت است، ما ڈیٹا کلیکٹ کتا کہ چکا مردم ءَ را ضرورت است، اور ہما ڈیٹا ءِ ذریعہ ہما مردمانا کمک کنگا ایں، ہمے ڈیٹا ہما بازیں دگہ آرگنائزیشن است آنی گوما بھی شیئر کنگا ایں، تاکہ ہما چیز کہ گوادر ءِ مردمانا ضرورت است ہما پرووائیڈ کنگ بہ بیت۔ بلے گیشتر مئے فوکس ہمے بوتا، انچو کہ بلوچستان ءِ جند ءِ توکا میڈیا بلیک آؤٹ ءِ ہچ نیست۔ اور ما لوٹگا بوتگیں کہ بلوچستان ءِ یک انچیں جاگہے کہ آئی ءِ نام ءِ سرا ایکا سیاست کنگ بوگا ایں و باقاعدہ یک اسٹیٹ مشینری ٹوٹل طور پر آئی ءِ پازیٹیوٹی ءَ پیش دارگا ایں، ارریسپیکٹیو آف نیٹیو یا انڈیجینیس پیپلز کہ استے چے سفر کنگا ایں، انڈیجینیس پیپلز آنی چون رائٹس پلگ بوتگاں۔ ما لوٹتا ہما توار ءَ ما دیما ببریں اور ہمے وجہ شہ ما یک کسیں بلائیں مراگشے اڈ داتا، حالانکہ مئے اویئرنس سیشن ءِ توکا ما لوکل مردم توار پر جتگاں، بلے سکیں بلائیں تعدادے ءَ مردم اتکگاں۔ او ڈناش مردم اتکگاں، تا گوادر سٹی ءَ شہ ابید بازیں پسنی، دگہ جاگہاناش مردم اتکا و ایشی توکا بار زرتگے۔ چکی بلوچانی، ما چکی بلوچانی، چکی بلوچانی، ما چکی بلوچانی۔ چکی بلوچانی، ما چکی بلوچانی، چکی بلوچانی، ما چکی بلوچانی۔ چکی بلوچانی، ما چکی بلوچانی، چکی بلوچانی، ما چکی بلوچانی۔ چکی بلوچانی، ما چکی بلوچانی، چکی بلوچانی، ما چکی بلوچانی۔ منی خیال ءَ ایش ءِ جند اے چیز ءَ باور کنائینیت، وھدے کہ مارا مئے کیمپ، بازیں جاگہ اسٹیٹ ءِ ہما مردم بوتگ، این او سی ءِ نام ءِ سرا کیمپ زورگ بوتگاں، نیم شپا مردم تھریٹ کنگ بوتگاں، خاران بہ بی یا گوادر سٹی ءِ جند بہ بی، اب چوکی بہ بی، کلات بہ بی، بازیں جاگہ تھریٹ کنگ بوتگ۔ تھریٹننگ اش پد کہ مردم در اتکگاں اور ہما بھروسہ کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ سرا مردماں کتا، ما گوشاں کہ ہمے مئے اسٹرینتھ اے اور ہمے دش ما ثابت کناں کہ ادا ریاست ءَ اور حکومت ءَ استے، ہر کس ءَ استے کہ بلوچ وتی راجی پجار و وتی راجی جدوجہد و وتی مخلوق ءِ گوما ہمراہ داری، تکلیف ءِ ویل ءِ، ہرچی وڑیں تکلیف ءِ ویل بیت، ما یک جاگہ باں و ہر چیز ءَ چو یک راجے ءِ وڑا دیما باں و ہر چیز ءِ سامنا کناں۔ سیلاب ءَ پیسر سر مئے جنجال اے بیتیں کہ ما ادا چہ در اتکیں شتگیں، یا برے مارا ادا جست کتا کوسٹ گارڈ ءَ، ادا چہ پدا بعد ما شتگیں اودا کنٹانی ءَ کہ تیل لائینگا، اودا مارا جست کتگی، یا برے داشتگی، این آئی سی لوٹتگی، این آئی سی ٹوکن ءَ چی کہ ٹوکن ءَ داتگی، ٹوکن ءَ گوں اذیت کتگی، کدی مارا جتگی لٹنگو، انچ ٹیم لٹنگو مارا جتگی۔ ماہی توکا تقریباً من گوشاں 10 ءَ چہ برز مردم بیران بی، ایکسیڈنٹ بیتیں ادا۔ اور ایکسیڈنٹ خاص کر کدی انچو کوسٹ گارڈ وت جنتے ہمیشاں۔ انی دوران تقریباً دیر نہیں، نیشیا ماہی بیگیں کوسٹ گارڈ یک بچکے جات، آپا کپت گار بیگواہ بیت، ہفتگی ءَ پد آئی لاش دے چست کتے۔ ہمے کنٹانی ہورا ترا ادا تگل، ترا مدگ، ترا کر، یک کرے 10 لکھ ءَ ہستیں روت۔ مزنیں مقداری ءَ ہمے ہور ءِ پیداوار مردم انچو ہستیں، آخر ءَ بیزار بیتگ ماہیگی گرگ ءَ۔ انی تو برو اودا تو یک مدگے نہ گندے، آ پوری ءَ مرت ہور۔ ای تیل ءَ ہستیں ریوٹ کتا ایر داتا۔ اور یک مافیا ای پورا۔ اور ای دانکہ ایشی کنیکشن افغانستان ءَ رو سر بی، ایشی توکا مختلف ہیں مخلوق انوالو ہیں۔ منی تی مردم چی ہیں؟ پیادہ ہیں۔ شطرنج لیب توکا پیادہ کار چی بی آخریا؟ میری نا۔ انی گوستیں روچا بلکن شما دیستگا ترشتی آئی چکا چاڑینتگے۔ آپ ءَ کپتہ مرتہ۔ ما پیادہ ایں۔ ما انگا وتی اپوزیشن ءَ ہستیں اویل کنگ ءِ واسطہ ذہنی طور پر وتا انڈرسٹینڈ کنگ ءَ نہ۔ شاید ہمشی در اتکا بیتا، ہمے بچکا مئے ہمساہگی بی، ہمشیا موٹر سائیکل زرتگے در اتکا شتا۔ ننکی وتی بڈا ایکو کہ ما ننکا براں چیز گران دیاں۔ فونے آتکا بیتا، می بچکا اوشی گوشتا کہ استیں بیا کائکی بچاری۔ نی اشی وت حیران بیتا، اے چونیں کائکے کہ من بچے تواری کہ بیا کائکا بچار۔ اے ادا موٹر سائیکل سوار بیتا، شتا ادا دریا ءِ نیما۔ ہمدا کہ راستا گوشی بچکی ءَ سیاہیں گد گورا بیتا، کرسی سرا نشتا بیتا۔ اے بچکا گوشتا، بیا۔ اے شتا گوشتی، تو من زن لوٹتا فون کتا۔ گوشتی، سبکا نی گاڑی والا کہ ترا لوٹی۔ ژپگ جتا، گاڑی والے اتکا برت۔ ایشی ءَ گوشتا کہ منی برات ءَ تو برگ ءَ، ہمے موٹر سائیکل والے ءَ دستی چو کت ایشی پہ جنگ ءَ۔ ژپگ ءَ سواری کتا، ننکی داتا و چابی موٹر سائیکل ءَ دور داتا شتا۔ شاید ہما برگ برگ حال احوال ہچ نی۔ چونکہ مردم گریجولی ذہنی طور پر اے گپ ءَ را استیں دئیگی ایں کہ شما پاد آئے ادا چی نا، شما پاد آئے۔ پاد کنگ ءِ مختلفیں ہیلہ ہنر باں، آئی طریقہ مختلفیں بنت۔ بلے یکے کہ گوں وتی زمین ءَ وتی ہاک ءَ بندوک بی، ہچ ارزانی ءَ پاد نہ نا۔ آ زمانگ ءَ کہ پدا چیز چیر تر اتاں، کم پولیٹیکلی زیادہ استیں چیز آئی بیتگ ءَ، پدا اے گپ چیر تر اتگ اتاں، گوادر 35 کلومیٹر ءَ مانگو آباد کنگ بی، نادینگ بی، آ گپ پدا پس منظر ءَ شو۔ بلے پس منظر ءَ نہ شتا، یک وقتی طور ءَ کمو ترایتا تو بگر کمو واپرینگ بیت۔ تو ای ٹائپ ءِ چیزاں تو گوشت کنے نیچرل ڈیزاسٹر ہمراہی مین میڈ ڈیزاسٹر ایشی توکا است۔ جند سازتگیں۔ و جند سازتگیں توکا مئے وتی جند مردم چکا درجہ وتی جند اسے کل کنگ تا شریکاں۔ ای ہوں یک بلائیں بنیادی حوالہ ہے۔ ما وت بھی شر نہ۔ ما و یک کیریئر اس نسلے پیدا کتا کہ ما وتی جند زندہ درگور کنگ و چار پیسہ کمائینگ واسطہ ہچ وڑا چک پد نہ بی۔ گوادر یک افسر کلاسی واسطہ، بلوچ افسر کلاسی واسطہ سلالہ ایں۔ سلالہ ءَ پیش شتگ نا، سلالہ ءِ گرمی کس ءَ دوست نہ بیتا، کلی ریال رستا۔ گوادر ءَ ازا یکے پیداگے نا، گوادر ءَ گوں دوستی نے۔ ازا یکے جی ڈی ءِ ڈیپوٹیشن ءِ سرا میدان کن کہ وتی محکمہ یل داں۔ اگر کارے کنگی بیتنے گڑا ہمودا شریں کارے کتگے تے۔ ادا کئے چی کن؟ ادا ظاہریں بلائیں پلاسٹک منی دندائے لگتا۔ اے مسئلہ نہ۔ ایشان مئے کپتکیں جونانی سرا بھی سودا جتا۔ ایشان گوشتا بلی لاشی بسڑی، پدا ما برا دئین، ہمیشانی سرا بھی سودا جتا۔ اے سودا جنوکی ریاستی۔ بگندی منی اش پیسر بھی باز ادا جہدکار اتکگ، آیان گپ گوشتا، آیان گوشتا کہ بلوچستان اے ریاست مئے واسطہ ہچ شر نہ سوچی۔ ایشا تنے وھدی مئے شناخت، مئے پجار ختم نہ کتا، اے ہمے وڑ وتی کار برجا داری۔ و ہما گپ راست آں۔ اینو مئے و شمئے فیصلہ ایں کہ ما و شما وتی راج ءَ چون وت ہم کوپگی کنیں و دیما بریں۔ ملک نبی تئی نام نبی، تئی لوٹے گوربام نبی، شہد و شیراں تام نبی، ہمراہ نبی ہمگام نبی۔ گوادر تئی گوادر منی، بستر بہ باتیں سر تئی۔ گوادر تئی گوادر منی، بستر بہ باتیں سر تئی۔ مہر و وفا سگ و حوصلہ پہ۔